پنڊال ۾ موجود منهنجا محترم دوستو السلام عليڪم ورحمة الله وبرڪاته. سچي ڳالهه اها آهي ته جنهن مهل نڪاح جي تقريب هوندي آهي ته ڪوشش اها هوندي آهي ته گهڻو وقت نه وٺجي، گهوٽن جون بددعائون نه کڻجن. پر منهنجي بابي جي دوست ڊاڪٽر ٽيڪچند صاحب نئون موضوع ڇيڙي ڏنو آهي. چند ڳالهيون ڪري وضاحت ڪرڻ ضروري سمجهان ٿو. پهرين گذارش اها ڪندس ته ڊاڪٽر ٽيڪچند صاحب جي گفتگو مان مان کي ڪجهه مايوسي پئي نظر آئي. اسان کي قوم کي مايوس ناهي ڪرڻو، قوم کي همٿائڻو آهي. ڳالهه دهشتگردي جي ۽ دهشت گردن جي پئي هلي آهي. سيوهڻ جي شهيدن جي هلي آهي. صرف هتي نه، حضرت سيد عثمان مروندي رحمة الله عليه المعروف لال شهباز قلندر توهان جي ناليج ۾ اضافو ڪندو هلان ته لال شهباز قلندر اٺن سالن جي عمر ۾ قرآن حفظ ڪيو هو ۽ لال شهباز قلندر حضرت سيد عثمان مروندي رحمة الله عليه باضابطه طور تي علوم نبوي دارالعلوم خراسان کان ستين صديء ۾ پڙهي ڪري علم نبوت جي باقاعده دستار پنهنجي مٿي تي سجائي هئي ۽ هيء ڳالهه به توهان کي ٻڌائيندو هلان ته حضرت سيد عثمان مروندي رحمة الله عليه جيڪا ڪتاب تصنيف ڪيا، سڀ کان پهريان قرآن مجيد جو ترجمو تصنيف ڪيو ۽ قرآن مجيد سکڻ جي لاء عربي گرامر، ميزان الصرف ۽ عقد جي ڪتابن کي تحرير ڪيو. مان خود سيوهڻ وڃي ڪري نه صرف فاتحه ڪئي، نه صرف تعزيت ڪئي، شهيدن جي گهر وڃي در کڙڪائي شهيدن جي وارثن سان ڪلهو ڪلهي ۾ ملائي تعزيت ڪئي بلڪه لال شهباز قلندر جي گادي نشين کي اها آفر ڪيم ته جيڪڏهن توهان حڪومت جي سيڪيورٽي کان مايوس آهيو ته مان توهان کي سيڪيورٽي گارڊ پنهنجي پارٽي جا ورڪر ڏيڻ جي لاء تيار هان جيڪا لال شهباز قلندر جي درگاهه جي سيڪيورٽي ڏئي سگهن ٿا. ڇو؟ پنهنجا نمبر وڌائڻ جي لاء نه. گڊ بڪ ۾ مون کي ڪنهن جي گڊ بڪ ۾ اچڻ جي ضرورت ناهي. منهنجي شهيد بابي جي خون جي ڪري سنڌ جي ارڏن پٽن جيڪا مون کي عزت ڏني آ، منهنجي وهم ۽ گمان ۾ به ناهي. ليڪن ان جي ڪري جو منهنجو دين ۽ مذهب اسلام يعني عجيب لفظ ئي عجيب آ. اسلام جي معنيٰ ڇا آهي؟ سلامتي. ۽ ايمان، ايمان جي معنيٰ ڇا آهي؟ امن، امن. جيڪو مذهب ۽ دين امن ۽ سلامتيء جو درس ڏئي، اهو مذهب ۽ دين ۽ مسلڪ ڪنهن کي مارڻ جو ڪيئن ٿو درس ڏئي سگهي؟ برملا چيو هوم ۽ اڄ وري برملا چوان ٿو، خودڪش ڌماڪا ڪرڻ وارا مسجدن ۾، مندرن ۾، امام بارگاهن ۾، درگاهن ۾ معصوم ماڻهن کي مارڻ وارا رب رحمان جا بندا ناهن، شيطان جا بندا آهن. ۽ جيڪڏهن دهشتگرد مدرسن مان پيدا ٿا ٿين ته پوء ڊاڪٽر خالد محمود سومرو ڪاتو جي پيداوار آهي. جيڪڏهن دهشت گرد مدرسي مان پيدا ٿا ٿين ته ڊاڪٽر خالد محمود سومري کي قتل ڪرڻ وارا ڪاٿو جي پيداوار آهن. انهن کي به ته ڳوليو. مدرسن جي نالي کي بدنام ڪيو ويو آهي. ليڪن شايد ڪوئي ان شيء تي ڳالهائڻ جي همت نه ڪري سگهي. خالد محمود جو پٽ آهيان، ان جو رت منهنجي جسم ۾ آهي. مان ڳالهائي سگهان ٿو. نظريي ضرورت جي تحت منهنجن مدرسن جي طالبن تي بندوق ڪنهن رکي هئي؟ ڪشمير جي آزادي جي نعري تي، افغانستان جي نعري تي، منهنجي سنڌ جي پاڪستان جي عوام جي ڪلهي تي بندوق ڪنهن رکي هئي؟ جيڪڏهن ڪلهه انهن ادارن کي ڪشمير ۾ ماڻهن جي ضرورت هئي، افغانستان ۾ ماڻهن جي ضرورت هئي، اتي جيڪڏهن قتل عام جائز هو ته آخر انهن کان به ڪوئي پڇي ته معصوم ماڻهن جي هٿن ۾ بندوقون ڪنهن ڏنيون هو؟ انهن کي بندوق ڏيڻ وارو ڏاڙهي ۽ پٽڪي وارو نه هو، انهن کي بندوق ڏيڻ وارو نظريي ضرورت جي تحت ڪشمير ۽ افغانستان جي جنگ وڙهائڻ وارو هو. انهن جي خلاف به لب ڪشائي ٿيڻ گهرجي. انهن جي خلاف به ڳالهائڻ گهرجي، انهن کان به احتساب ڪرڻ گهرجي. ڏاڙهيون ته اسان کان وڏيون هندن کي آهن، ڏاڙهيون ته اسان کان سکن کي، معافي ٿو گهران، ڏاڙهيون ته اسان کان وڏيون يهودين کي آهن. مان جڏهن آمريڪا هوس، مان ڏسي حيران ٿيس. اجتماع هو يهودين جو، 15 20 هزار يهودي ۽ سڀني کي مان کان وڏيون ڏاڙهيون. جيڪڏهن ڏاڙهي دهشتگردي جي علامت آ، جيڪڏهن پٽڪو دهشتگردي جي علامت آ ته پوء ته سک به دهشتگرد هجن، پوء ته يهودي به دهشتگرد هجن. ها، دهشتگرد دهشتگرد آ. نه دهشتگردي جي حمايت ڪري ٿي سگهجي، نه دهشتگرد جي حمايت ڪري ٿي سگهجي. دهشتگرد ڏاڙهي ۽ پٽڪي ۾ آ ته به دهشتگرد، مسجد ۽ مدرسي ۾ آ ته به دهشتگرد، پر جيڪڏهن دهشتگرد سنڌ اسيمبليء ۾ ويهي ڪري سنڌ جو وزير داخلا ۽ گورنر ۽ ڪراچيء جو ميئر آ ته به دهشتگرد آهي، پوء سڀني کي ٻاهر ڪڍي سزا ڏني وڃي ۽ ٽياس تي چوڪ تي ٽياس تي ٽنگيو وڃي. مان دهشتگردن جو وڪيل ناهيان. نه مان دهشتگردي جو وڪيل هان، ها سنڌ جو وڪيل هان، سنڌين جو وڪيل.